انهن کي سمجهائي ڇڏ. سمجهائي انهن کي ڳوٺ واپس موڪل، نه ته انهن ٻنهي سان مان اهڙو حشر ڪندس جو. تون انهن کي ڇا ڪندين؟ هان، ٻڌاء. يار بابا، تون ٻڌاء امان کي، اسان انهن سان ڇا ڇا ٿا ڪري سگهون؟ مان انهن ٻنهي تارن جي روشني لوس ڪري بڪ ڪري موڪليندوسان انهي اڇي تاري ڏي. تون انهن کي ماري لاش ادا طرف موڪلي ڇڏ. مان توکي ڪونه روڪيندس. اڇا ته معنيٰ تون چئلينج وٺي ٿي ڪرين رونڊي کي. پوء اکين سان ڏسجانء ته مان انهن ٻنهي جا لاش ڪيئن ٿو موڪليان. جيسيتائين اسان جا پئسا واپس نه ٿيندا مسئلو حل ڪونه ٿيندو. بابا اهو به بلو ڪري ٿا وٺو نه اها ڪهڙي وڏي ڳالهه آ ٻيو حڪم. يار شيرل هاڻي ته ڳالهه ئي ختم ٿي وئي پوء جهيڙو ڇا جو. پڻهين پئسا ڏيندو. يار شيرل بابا ڳالهه ڪئي سمجهه پئسا ملي ويا. يوڙي آڱوٺو ڇا جو ٿو ڏيکارين. منهنجو مطلب ڊن ڊن ڊن. جابر وارن جو ڇا ٿيو؟ اها تو جاچ ڪئي ڪمدار؟ نه بابل سائين اسان اتان ڀڄي جان ڇڏائي آ. جيڪڏهن جابر اتان بچي نڪتو آ نه. ته ٻيهر هو اسان جي مدد جي لاء ڪونه ايندو. ڀوتار اسان کان وڌيڪ جابر خان کي راول مان خطرو آ. ان ڪري ڀوتار جابر اسان جي ضرور مدد ڪندو. جابر به راول کي مارائڻ چاهي ٿو. هاڻ ڏسون ته ڪير ٿو ڪامياب ٿئي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.